ما، اے آپسر وشیں جاہے، مزن ہمدا مرگ بی۔ آؤ گڑا رہیں دا کڈکے گز بندے۔ آؤ گڑا بریں۔ بریں، بریں۔ ادا ظاہرا مرگ چک آپسرا گواہ نہ کن۔ ادا سیسی کپنجر و نی ادرو مردم تباہ کتاں۔ بلکہ کپوتے شانتولے کن، من تو کڈکاں شو بندیں۔ آؤ کڈکا بندیں، گزا چرے گزا بندیں، بلکہ کپوتے شانتولے جا۔ بریں گڑا، بریں ادا بندیں ادا۔ گڑا بیا ادا بندنی گزا۔ آؤ، اے جا شوق۔ بندانی کنے گڑا۔ ادا بندنی کپوتے چیزے کئے نا۔ یک ساعتے بی ما کڈک توکا نشتے دا مرگ گواہ نہ کن وے۔ ہاو کلام بجن ہچ نی۔ بچ بس کن مرگے آتکا۔ ہاں۔ نہ لگتی۔ تو جماعت بلا جنگی گے نہ۔ دے تپنگا منا۔ بیل بم بلا جا۔ اس کا جماعت ہمراہ کتا جت نہ کن۔ یکے بیت ساعتی بی نشتگیں، ہچ نہ، یکے کم یکاں جماعت روان دا۔ ماشاءاللہ، آپ اے نہ ظاہرا۔ شیر شکر ایں رے وا۔ کلام شیا بجن گو رودکیں سرا۔ دو سئے دان مرگ است، ہمیں دو سئے مرگاں بال داتا۔ ہاو شیا کلام بجن، اچ مبا بلی تو بلی آپ ور رو۔ یہ روگ ڈولا نہ کہ چلپ چلپ سرا ورگا رو، ہو۔ رو بلی رو۔ جاہے نئے ماشاءاللہ، کمکے ہمدا نندوں استراحتے کنوں، وتی گرمکا سرد کنوں، پاد کن روں۔ ماشاءاللہ جاہے نئے، گرما مردم وتی سرد کن، نندی بیگاہ تری رو، آپے نئے ماشاءاللہ۔ ہاں، نی ادا بچا، برابر ہے۔ ہاو شیا کلام بجن گو رودکیں سرگا، اے روگ پکرا نہ ہوئے۔ برے رئے چارے گلینی اوڑا۔ ہاں، برے رئے چارے چونیں مردمے کجی کی کجا چاتکا۔ ہاں، برے۔ واجہ من مزنے، من مزنے، من مزنے۔ کست جنگا پیداگ نہیں۔ من مزنے۔ مبے۔ نیک باتے مرد، ادانی واپسگ جاگا ہیں۔ تو سجہ میں مرگ بال داتا ہوئے۔ من ببخش، من دیریں پندیا پیدا کرو کہ استراحتے کو۔ تو چہ کجا چہ دانو پیداگ ہے؟ ما واجہ وسند مردم، لہتے مردم من جنگ دنبا ہیں۔ لہتے مردم تی جنگ دنبا ہیں؟ پرچا؟ آ قصہ بلے، دگہ گپے ہستیں۔ کوچوی مردم کماشن دیوان جاہ کجیں؟ واجہ ما شتا کوچوا، بلے مردمان لہتے گوشی دیوان جاہ ہمدے ہستیں کوچوی ہوتانی، ہمیں دیوان جاہ من بگوشے۔ من بلوٹاں برواں، ہوت دادمند ء ہوت مراد ء میار بباں۔ آ، پکا مردم تی جنگ دنبا؟ تو باز شریں پکرے کتا کہ ہوتان میار بئیگا ہے۔ انشاءاللہ تی مسئلہ حل بیتے ہیں تو۔ انشاءاللہ۔ اوڑے منی امید ہمیشہ کہ ہوت منا چمے جنجالا ببچینا۔ یہ کشکا گندگا نا شیپ توکا چ روگا ہے۔ ہو۔ ہما کو پشتا مچزئی چمگا ہوتان جاگا دیوان ہمودا برو۔ او جلدی وتر برسین کہ تر مردمان اگپتا۔ او شہر نے وش وڑا۔ وش، وش، وش دل۔ وش، وش، اللہ مہر، وش، وش۔ نی برے کڈک توکا مرچی روچ و شو من تو یا شکار انگا نہ کتا۔ او شیک بریں، بریں۔ ہاں، بریں۔ ہچ مرچی نہ کتا من تو۔ I don't ever slow up, no, I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. پدی پورو دم دات کہ۔ او پدی ہم دا ظاہر ہم۔ آپ ہم دا ورے مارا تو نہ چٹ کو اشتو۔ جماعت ملا مرچی روچ منی تی شکار ہے نہ۔ ہو، ای کیاں بلے ایشت پر سیسی پد چارگاں ہوئے۔ ہو، برنا کرا چارنے چونے نا۔ بریں رے چارنے۔ اوشتے۔ شما چونے نے؟ اگا سیسیگ پدا ادا سیسیگ دیر پر کپتا۔ ما سوبگین ادا شکارا نشتگے کپوتے نہ جتا۔ سیسیگ ما بخشتگاں شمارا۔ شما کدگین ادا آتکے نشتگے؟ ما سوبگین آتکیں شکارا، ادا بلے مرگ نے۔ شو مردمے نہ ایت ادا رد بی بی، پدی دم دا آتکگاں۔ چونیں مردمے زاناں؟ نیم عمریں مردمے۔ ادا درآمدیں مردمے، شما و جائی کارے، شما ملکیں، شما ملک مردماں و زانے، درآمد در رد نہ بیتے۔ او بگوشے دروگ مبندے۔ اے میر شامیر چوکے۔ میر شامیر دشمن ہمینگو آتکا، ما آئی ءَ دزگیر بکنیں و بعد سزای بدی۔ شما کلاکے اوشتا مارا گپ پیا پدا کائیں۔ واجہ جماعت، یا ہما مردکای دنبا ہیں۔ نی چی کنے؟ اگاں بوشنے و آئی ءَ درگیجن کشنتی۔ نا وای، انچکا رستہ اوتانی دیوانا۔ اے اودا برو حتما اوتاں پجا کاراں، پدا کارے کت نہ کناں اوتانی دیوانا۔ گڑا اشان دیم دیں، بلے ہمودا اوتانی دیوانا سر باں۔ بلے چو نگوشیں شتا اوتانی دیوانا، فقط ہمشا رایا سوج دیں ہمینگو، بل رواں ہمودا سر باں۔ آو شر۔ آئرے شمارا الوتی کنگا ہے، شما حتماً چیزی صحیح گے۔ واجہ شما مردم نام دادینے؟ جندنی، کجے شما کجا دیتا؟ شما مردم سوبی ہمدا آتکا، دیم پہ مچزئی آ شتا۔ مچزئی کجے دگے؟ او مچزئی کجے؟ مچزئی جاہ مارا شون دارتا۔ آ کوہ گندگا ہے؟ آ کوہ پشت برے مچزئی ہمودیں۔ اے راہ گندگا نے شیپاچ روگے۔ اے راہ دقیق شمارا اکثر مچزئی آ سر کنتے بارتے ہمودا۔ وای، شما بچکو مزنیں مردم، ما نہ اشکتا مزنیں مردم چشکا۔ جماعت، من دل شی برو اوتانی دیوانا، چاریں شن قصہ چونکا بی۔ آو، مرچیگیں شکار و اشانی ارجان بی۔ آو، گڑا بریں، ریں شن قصہ چاریں چی، آو، اوتانی دیوانا ریں چاریں چونکا بی۔ اشار۔ واجہ ہوت صاحب، ما یک مالداری آں۔ ما میر شامیر پس گوکن چارینوک آں۔ آ میر جند وتی ادا نہ، آئی چک سال یک برے کاں من کرا سرے جنت رواں۔ بارگیں سالا کپت مریضی، پنچ دانہ گوک، 40 دانہ پس منی مرت شو۔ میر چک آتکگاں من کرا، گوشی تو پس گوک مئے با کتگاں۔ نی گپتا منا جتا و شر شیم شے کتا۔ من دوشی چوانی بندا تتکگاں۔ گوشتی برو کوچہ و ہوتانی میار بئے۔ پرچیا کہ میر شامیر چک گوشاں مئے مالانی بدل تی جند ایں۔ اگاں منا بکشاں منی چک بزگ بیاں۔ واجہ دادین، مرچی تو اتکگے ہوت میار بیتگے۔ واجہ دادین، تئی جنگ سک گرانے۔ اگاں ترا ادا تی دشمن بجناں، چوی مارے جتا۔ تو مئے میار ئے۔ واجہ ہوت مراد محمد، اے شامیر چک سکیں شیطانے۔ منا سک ترسی۔ واجہ ہوت صاحب، میر شامیر شریں مزنیں مردمے بیتا۔ چکانی نزاناں باریں چطور کانوں۔ او ہوت دادا، ما میر شامیر نام پہ بدی نہ اشکتا، نزاناں اے چک چطور کانوں۔ نی سوارگ ٹیم ایں، رندا چاریں مسئلہ چطور بی۔ بچکا پادا سوارگی بیارے۔ واجہ کنزے دیما، میں سوارگا ورے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ ہوت صاحب، سئے نفر چہ وچ کورچ پیداگا۔ بچا، اے گرما کجا شتا بیتے زاننگو؟ ما شتا بیتیں کورا سیلی کو آتکوں۔ واجہ، اے ہمشاں شامیر چوکاں، مارا ٹپاں۔ دادین وت جا مسور نند ہمدا۔ او ورنا کہ پادا بر چارتے چونے نہ بیارتے ہمدا۔ سلام، بر دادین، دادین بارے ہمے دیوان توک ایں۔ ہوت؟ کجا ہوت؟ شمئے دیوان ءَ مارا کار نیست کہ دادین ہم دیں، توار کا بل کہتے۔ واجہ ظفر، آرام بہ رہیں، چارے دیوان ءَ چونیں مردم نشتے۔ خیر، بریں گڑا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ کوئی واجہ بریں۔ واجہ لال بخش، مردم وشات کن۔ وشات۔ وشات۔ مہربانی کن۔ مہربانی ہے، تو مہربانی کن۔ واجہ جوڑ اش ما؟ واجہ ڈاڈے، ڈاڈے، وش برابر ہے۔ سلامت رہیں گے، ڈاڈے۔ کلام ترا بجن دادین، تو منی بند و قیداں چہ تچے، ترا من پہ زندگی ءَ نئیلاں۔ آرام بہ منی واجہ چک، پچے انچو جوش جنے؟ ما جوش نہ جناں واجہ، ما اتکیں وتی مردم ءِ رندا، ما بلوٹاں یہ ببراں۔ واجہ، یہ مرد آتکا مئے میار بیتا، شیا تو برت نہ کنے۔ منا گوں شمارا کار نیست، یہ مرد من دشمن ایں، ما گوں شیا وزان چی بکناں؟ واجہ ظفر، تئی کماش کجا انت؟ کماش ءَ دیم دے، ما مسئلہ ءَ گوں ہمائی ءَ حل کنیں۔ کماش ادا نہ انت، کماش ءَ کارانی مستر کستر درو منا وت کتہ، ما وت زاناں چی بکناں، چی مکناں۔ واجہ ہوت داد محمد و واجہ ہوت مراد محمد، شمئے نام من باز اشکتہ۔ ببخشے، من شمارا پجا نیارتہ۔ واجہ ظفر جان، اے مسئلہ ہراب درآیگے۔ اے ملک ءِ مزنیں مردم۔ تئی کماش ءَ گوشتہ گوں اے قوم ءَ جنجال اڈ مکن۔ تو سعی کن گوں وت قوم ءَ دوستی رابطے بکن۔ او ہاں، نزاناں۔ تو وت زانئے گڑا۔ من اے و نزاناں، تو وت شرتر زانئے گڑا۔ تو اے مردم ءَ پجا کارئے و شریں زانئے۔ واجہ گپ اشے، اے دادین ءَ واجہ ظفر ءِ پنچ گوک و 40 پس کشتہ۔ واجہ دادین خسارت دئیگا آمادہ نہ واجہ ئیگا۔ واجہ ظفر گوشی، من وتی گوک و پسانی خسارت ءَ لوٹاں۔ ہاں، واجہ ظفر ءِ حق ایں وتی مالانی خسارت ءَ یا برساں۔ واجہ، من گریبے آں، منا ہچ نیست۔ دادین، مرچی مسئلہ ہمدا ہلاس بی۔ پریشان مبئے۔ واجہ ظفر، تئی مالانی خسارت چنچو بیتگاں زاناں؟ منی مالانی خسارت باز اں، من بلے پول نہ لوٹاں۔ منی اے گوک پسانی بدل ءَ دگہ گوک پس بیار۔ واجہ دادین، ترا چنچو مال ءِ دئیگ ءِ گنجائش ءَ؟ واجہ، من توناں یک گوکے پنچ دانہ پس بہ پنڈاں مردمانی کرا شمارا دات بکناں۔ گیشتر من نیست، من گنجائش نے دئیگ ءِ۔ واجہ، اے پس من بہا نہ کتگاں، اے مریضی ءَ کپتہ، مریضی ءَ کشتگاں، بلے اے مردم باور نہ کنگا انت۔ واجہ، من دادین بزگی ءَ گنداں، یک گوکے پنچ پس کمک کناں۔ او واجہ داد محمد، یہ تئی وتی لائقی ہے کہ تو دادین ءَ کمک دئیگا ئے۔ مرچی دادین ءَ مئے پتر لگت داتا، انشاءاللہ اشکیں دستاں گوں نہ رو۔ من ہم پنچ پس ءُ دو گوک کمک کنوں۔ واجہ، ما ہم پنچ پس دیاں۔ یا گوکے بچتا، یکیں گوک ما وتی ہم دیاں۔ انشاءاللہ ما کمک کنیں، انشاءاللہ۔ واجہ ما بیت کمک انشاءاللہ کنیں گوں۔ شاباش شمارا دیوان مردماں۔ شما مرچی یک گریبی دست گے کمک کو۔ لک لک شما منت۔ اللہ شمارا وژنام کنا۔ ہاں میر ظفر، چے گندگا ئے؟ او واجہ، ما اشکتا شمارا کوچو ہوتا واد موتا تپاکی ءَ۔ وتی گریبیں براتاں نیلاں پہ کپگا دستے گراں۔ ما باور نہ کتا، بلے مرچی ما چمانی وت دی۔ واجہ، مرچی ما تپاکی و اتحاد بار دی۔ ہمے ہبر توکا ما اے دادین ءِ بیران کت، مالانی نقصان دادین ءَ معاف کتا۔ اللہ ترا سلامت بکنا، تو مزنیں مردمے چکے۔ گوشتی ہوت از قدیما مستریں کہ تاریخ و ثبت و دفتریں، چہ ہر کسا آلاتریں، انگہ اوپار و صبری ہم گیشتریں۔ کسی اگر ناباوریں، اگر تعریف زور و ٹکریں، گڑا دیما بچار پدا ہو۔ سلام علیکم۔ سلام علیکم۔ سلام۔ اللہ، شما جوڑ ئے؟ ڈاڈ ئے؟ وش ئے، سلامت ئے؟ ڈاڈ بیتا، خیر ئے؟ ڈاڈ۔ شیخ منی اللہ ما دیر رستگیں۔ اجا بارے سول سلاہ بی یا نا؟ سول داتاں واجہ ہوتاں۔ شیخ گڑا ما شرط بو۔ بچا چہ شرط زانو؟ ما ہمے شرط بستہ کہ ما گوشتے ہوت مسئلہ ءَ سول کنائیناں۔ یکا گوشتہ اے مسئلہ سول نبی۔ بلے اے باید 50 کپوت منا بجن بدن۔ شما شر نبے، شما نزانے اسلام توکا شرط بندگ شر نے، حرامے۔ بچا گڑا مرچی شکار شما کجا؟ واجہ تو شکار جستا مکن، مرچی شکار ما اے دوئیں واجہ ارجان بیتگن۔ شکار جستا اے واجہ بکن۔ دو برا مئے آپسر مرگ بالے داتگا۔ ہو، مرچی ما شما شکارانی منتظر بیتی، ما اشتا شما کارے، مرگے جنے کارے۔